Chers amis, salam alaikum. J'espère que vous allez bien. Harkoum zin. Ça va, vous allez bien? صحة قهوتكم؟ كاش قهوة ولا ما كاش؟ مورنينغ. صباح الخير mes amis, j'espère que vous allez bien. Donc c'est un petit live d'orientation de bon matin. عندي راني مبكر والله خدمت بكري السبعة كنت فاطن. اوكي دونك mes amis, هذا اللايف هذا درتو سي ان لايف je sens une certaine force en moi. Je suis inspiré, c'est-à-dire عندي شوية ربي. وي كان يقولوا لي راك تتفلسف، معليش نتفلسف في الحياة، قال لك الدنيا تفلسف، معليش نتفلسفوا شوية افيك بوزيتيفمون ايجابيا. اوكي لقاو ناس خدامين بصح. دونك حبيت نمد لكم هاد لا بوزيتيفيتي اللي راني عايشها دوكا الصباح. جو لا سون بوسيبل كاين فيكم واحد راهو قلبه مزير، كابابل واحد راهو عيان، كل واحد عنده مشكل، واحد حب يدير ان با ما قدرش، واحد او كاره حياته، واحد ما عندوش هاد لا سونساسيون تاعي. على بالكم بلي في الدنيا هذه كل خطره كيفاش، دو طون زون طون نوضو بيان، دو طون زون طون ني فاتيغي. دونك حبيت سالو امين، حبيت نتقاسم معكم. سالو فاتحه، سالو تو الموند. دونك قريت لكم. دونك حبيت نتقاسم معكم. بوسيبل انا غدوه من غدوه نتلاقى مع واحد ما نكونش مليح، يعطيني يعني لو فيلينغ ديالي، يعطيني الاحساس يعني الايجابي اللي راهو عايشو في لا جورني هذيك. اليوم حبيت ننطلق من واحد المنطلق اللي انا نخدم به بزاف. اي سانسيرمون حبيت نبارطاجي معكم. اوكي شريت قهوه بقرفه وثلاث حبات تمر بصحتك، فرانشمون بصحتك. الوغ حبيت نقول لكم حاجه. عباكم في الدنيا هذه، جامي ما يكونوا لي شوز بارفيت، يعني ما جامي ما حتنوض الصباح تو فا بيان كيماش حبيت، راك عايش لا بيل في، ما عندكش مشاكل. الانسان في حد ذاته في المعيشه تاعنا. اوكي في المعيشه تاعنا توجور لازم لنا شاك جور عندنا مشاكل نتلاقاوهم، باسكو الدنيا ولات هكذا. الدنيا ولات فيها بوكو دوبستاكل اون فا افونسي. حنا بلوس يعني الامال ديالنا، علاش ولات الدنيا هكذا؟ باسكو لا فيزيون ديالنا يعني للحياه، النظره تاعنا تبدلت. اوكي سي دي او ديبا، سي فغي احلام، من النظره تبدلت. ولينا انفلونسي بزاف من لي ريزو سوسيو، من ليماج بارفيت تاع لي ماغازين، من ليماج بارفيت تاع لا تيليفزيون، من ليماج بارفيت تاع لا تيليفزيون. اي دون لابسولو كاش منها كاع هذيك ليماج اللي الناس تشوفها في لا تيلي، والناس تشوفها في الماغازين، ولا تشوفها في الانستغرام تاع لي ستار اكس و يكريك. دونك واش ولينا نديرو سالو امين، ولينا نديرو براتيكمون اون كومباريزون بين لو مود دو في تاعنا et le mode de vie اللي نشوفوه في لا تيليفزيون ولا نشوفوه في لي ميديا وما نشوفوش في لا رياليتي. ميم في لا رياليتي aujourd'hui on voit يعني واحد لي زابيتود الناس عايشينهم اللي هما دون لابسولو. هاد لي زابيتود ولا هاد الاحاسيس والناس يعني واش راهم عايشين ما يتماشاوش مع الحياه الحقيقيه تاعهم. باسكو الحياه الحقيقيه تاعهم سي اوتر. نشوفوا واحد زعما il est en train de c'est-à-dire de manger ou de s'attabler, il est bien, il est à l'aise et tout ça, il est bien sur le plan financier, mais dans l'absolu il a un problème quelque part. Et donc du coup ok, et donc du coup حبيت نعطيكم واحد لا ريفليكسيون سيو ديروها. اي قبل ما نبدا نقول لكم تلقاو بزاف باسكو يافي دي كومونتير ايير، الناس تهضر، واحد يقول لك وي que des paroles. C'est vrai, c'est des paroles. Après, l'impact تاع les paroles هادوما. Salut Zahwa. مرحبا فرنسا. L'impact تاع les paroles là, c'est vrai, la personne qui va partager les paroles, عطيك الكلام هذا وراهي تهضر وراهي دير des efforts. OK.
سي فري راح تعطي لك ان كونستا، راح تعطي لك ان فيلينغ، تعطي لك اون بوزيتيفيتي ايجابيه انت لازم تتماشى معاها. ابخي لو فون ديالك اللي كيفاش لازم يدير بور كونفيرتير اي بور بلوس ادوبتي هاد لو فيلينغ اللي لحقك، هاد الايجابيه اللي لحقاتك، باش نتايا تقدر تستشعر بها وترجعها ايجابيه، طاقه ايجابيه لك. مي دون لابسولو لا كان لا بيرسون اللي راهي اون فاس دومبلي يعني من البدايه عندها اون ريفليكسيون نيجاتيف كي فو دير اوف نورمال نورمال. نقول لك دونك ديجا دومبلي انت راك ديت لو شوا ديالك. Le choix dialecte, c'est que je ne vais pas suivre, je ne veux pas être impacté par les paroles. Donc c'est ça dans l'absolu. Mais les paroles ils vont les trier plus, l'adopter et plus يخدموا بهم على حساب l'état standard ديالهم parce que كل واحد il doit standardiser يعني c'est-à-dire les paroles على حساب l'état ديالو. وكاين الناس elle rejette directement, ils préfèrent vivre صوالحو. Il n'y a aucun problème. Donc d'emblée كاين une barrière. Mais bon كل واحد عنده un feeling. OK. Voilà les jeunes. مرحبا بنات قسنطينة، ان شاء الله نجي قسنطينة بيانتو ان شاء الله بلادي. Et donc les amis, donc انا حابين نعطيكم une réflexion الصباح. Les mauvaises habitudes, OK, les mauvaises habitudes sont faciles à vivre. OK. Qui veut dire prendre une mauvaise habitude, ne pas faire du sport, manger pas healthy, ne pas faire d'activité physique, dormir trop tard, rester connecté avec la connexion, ok? Rester connecté avec la connexion, ne pas faire d'efforts, ne pas commencer le projet تاعي. À chaque fois نزيد ندني في le protocole ديالي malgré par exemple la bureaucratie, mais أنايا كاره جد حياتي. تلقى واحد malgré la bureaucratie يجري يروح يجبد يطيح ينوض tout ça pour réaliser son projet. Il y a d'autres personnes خليني extrait de naissance عييت وانا بلي extrait de naissance يشكي غير يشكي. Et il y a des mauvaises habitudes. Les mauvaises habitudes sont faciles à apprendre, c'est-à-dire تتعلموهم بطريقه سهله، ما تكسرش راسك. يعرضك صاحبك على ساندويتش خماج، ساندويتش يعني بالفريط اومليت والزيوتي وكذا بنين كذايا، باسكو بنين الخماج بنين على بالنا بنين، باسكو فيه الزيوتي وفيه الحريق وفيه كذايا. تاخذوا خطره زوج، سالو كريمه لندن، تاخذوا سالو تبسه، ناس تبسه مرحبا بيت العي واش طلبنا الشيفون تعبير العاطل شبعنا منه، دوماج دوكا ما كاش. Et donc هاد لا موفيز habitude elle est facile à apprendre، تتعلمها facilement. Pourquoi؟ Parce qu'elle marche avec les standards ديالك، elle marche avec la facilité تاعك اللي حاب عايشها. باسكو انت اليوم راك تقول باللي انا je veux vivre la facilité، je ne veux pas مانيش حاب نمد des efforts. Ok, je ne veux pas fournir d'efforts. Mais les habitudes, ils sont très difficiles à vivre. Les bonnes habitudes, ils sont faciles à apprendre. Les mauvaises habitudes sont faciles, mais ils sont difficiles à vivre. Qui veut dire une personne qui a une mauvaise habitude, chaque jour elle prend du chocolat le soir sans citer les noms et tout ça. Et quantité كبيرة chocolat, c'est bon. Le chocolat et tout ça. Un petit bout une fois, 2 fois par semaine, il n'y a pas de problème. Mais manger du chocolat tous les jours, c'est m'houli. Chocolater tous les jours, ça passe pas. Chocolat 4 fois par semaine, ça passe pas. Des chips 4 fois par semaine, ça passe pas. Des sandwichs 4 fois, 5 fois par semaine, ça passe pas. Salut الناس الغواط، جلفة والغواط وسقوات نخدم الجلفة واحد الوقت. Et donc ça passe pas. Une fois par semaine, c'est cool. Et donc la personne dit tous les jours une petite quantité ou une quantité كبيرة de chocolat pour combler. Mais je te compenser une charge, salut Nas Annaba, mais je te compenser une charge négative, cette charge négative émotionnelle, يعني الإحساس ديالها سلبي، لازم compenser une charge positive. Cette charge positive, زعما chocolat, تاخذ une quantité de chocolat hyper sucré, تاخذها soir. Pour compenser, mais dans l'absolu, هاد la personne واش راهي دير؟ OK؟ واش راح دير la personne هادي؟ Après elle commence à pleurer. Très bien, les gens pleurent tous les jours. OK? Pour atténuer. Mais je طفي كمية صغيرة من النار. Et donc شوفوا تاخذ une mauvaise habitude dans un but de compenser ماش نتايا une charge émotionnelle négative، يعني عندك شحنة عاطفية
ماش تعاود تطفي هاد الشحنه ترجعها ايجابيه، تاخذ شويه شوكولا، مي الشوكولا كي تاخذها تكالميك يعني بطريقه مؤقته، ابخي تبدا تبكي، تزيد تخرج، تحب تبكي باش تخرج هذاك الشعور السلبي تاع لو مونك دو كونفيونس، وانت تحس روحك فاشل وراك غير تسمان وماكش مليح والدنيا هذه غير نو فاي تو سا. اي تو سا علاش؟ باسكو او فيت ما راكش حاب تافونسي، ما راكش حاب تخلي الكلام والواقع وكاع لي موديل تاع النجاح ماكش حاب تحتضنهم. راك حاسب سوا باغ اروغونس، راك حاسب فاهم. مانيش زعما نتفلسف على الناس ولا راني نقولها لك، كاين بزاف الناس اللي يحس روحو فاهم، يحس روحو يعرف، مي دون لابسوليو ماهوش يعرف صوالح وما يعرفش صوالح. اوكي، راك تحس روحك فاهم، سوا تحس روحك فاشل، والفشل ديالك تبقى عايشو. مي تو بريفير تعيش الفشل ديالك الى ديبخيم تاع الفشل ديالك كو دو فيغ ان با اي شونجي، باش تشوف باللي الواقع التغيير هو عبارة يعني عن عقبة. الناس بريفير ريستي فيكتيم تاع لي موفيز هابيتود تاعها كو دو شونجي لا موفيز هابيتود، اي بلوس فيفر ليطا ديالهم يعني ديزيسبيري تاع لي موفيز هابيتود كو دو شونجي دابيتود. شفتوا وين نلحقوا؟ سالو ناس باركه وباتنا. دونك دوكو الناس بريفيري تريح في ليطا ديالها ويل فيفر ستادير لا نيجاتيفيتي. باغ كونتر كاين الناس اليوم ينوض الصباح صدقني، شوف عنده دوسي بريباري يروح مام يقولوا له جيب لنا السونس ديالك وين راك زايد، لازم تروح كيلومتر باش تجيبه لي، صدقني غير في الطوموبيل تم يروح يجيبو ويرجع يتوسع. يا دي جون كي فون les bonnes habitudes يتبعوا les bonnes habitudes. Les bonnes habitudes ils sont difficiles à apprendre sincèrement. ماشي انت تولي جور تنوض الصباح 6 ونص تاع الصباح تروح دير فوتينغ، ولا العشيه تروح تونطريني، ولا تروح تخدم ومن بعد تخرج، ولا تبدل الخدمه ديالك اللي ما تخرجش عليك ما فيها حتى فايده. هذه سي اون بون هابيتود، باش تتعلمها وماش ديرها لازم لك دي زيفور. مي ils sont très faciles à vivre، très faciles à vivre. تبدا لو ريجيم ديالك، تبدا لو سبور ديالك، تو ايكيليبر تا في، تو ستانداريز تا في، تبدا تبدل الخدمه، فورسي لو كوراج باش تقول باللي انا الخدمه هذه ما عندي وين نروح بها. جو ان تران دو سويفر ان سالير، اي لو سالير هذا ماشي يعيشني، جو دوا شونجي، جو دوا باسي ا اوت شوز. يكون عندك لو كوراج دو شونجي، تروح لا باسيون ديالك. اون فوا تروح ليها سي فري سي ديفيسيل de se lancer في هذا le point. Mais une fois tu te lances, tu commences à vivre la sensation positive تاع هاد les bonnes habitudes. Ils sont pas difficiles à apprendre. تتعلمهم يعني لازم دير des efforts. Mais une fois تبداهم, ils sont très faciles à vivre. Tu vas vivre la joie tous les jours. Et après, une fois, salut ناس تمثال, une fois هاد la joie تبدا تعيش بها, هنا tu commences à avancer. Tu commences à exploiter, à s'auto-exploiter. صدقوني غير كاع عندكم دي كاباسيتي انورم. مي الناس مازال ما راهيش تستعمل في روحها، ما راكمش تعرفوا تستعملوا لوحديكم. عندكم دي كاباسيتي انورم مي فو شيرشي لا سوليوشن في بلاصه واحده اخرى. اي سي سا لو سوسي. وتنساو سالو ناس مديه، تنساو لو شونتي، تنساو لي كاباسيتي تاعكم، وتنساو باللي نتوما vous êtes capable وحدكم دافونسي. مي لي جون بريفير chercher solution تاع خرطي éphémère من عند une autre personne. Et هاد la solution, qu'est-ce qu'ils vont faire? يجيبوها, ils vont essayer de la modeler, la standardiser على حسابهم, ومن بعد ça ne va pas marcher parce que c'est une solution تاع une autre personne. Fournir des efforts هما. Ok? Et donc commencez par le constat تاعكم انتوما. Commencez par le constat تاعكم. Si vous allez chercher en vous, c'est-à-dire les raisons اللي يخليوكم تافونسيو. Si vous allez faire un constat aujourd'hui وتقولوا ما نبداوش نكذبوا, انا راني غير نخلط على روحي, انت ما tu commences à avancer. Et il faut pas se focaliser sur les points négatifs تاعكم. Croyez-moi, الناس نوض الصباح انا عييت, انا ما نقدرش, انا الماكله ما نقدرش نكملها. C'est-à-dire cette personne انا نحيلي كلش, ما نحيليش الخفاف. وي با دو سوسي, كل خفاف خطره في السمانه, با دو سوسي, با دو بروبليم.
لا في سي دي بليزير. مي هاد لا بيرسون اللي تقول لك انا كلش ما تنحي لك، انا سبور ما نديرش، انا ريجيم ما نديرش، انا خدمه ما نبدلش، انا ما نديبلاسيش في طوموبيل باش نخدم، انا ما نخدمش هذيك الخدمه، سيت بيرسون ما تكسرش راسك. Cette personne, elle est en train de placer plus une justification. La justification, راهي تقول لعمرها باللي ne fais pas d'effort. وكيفاش تقنع روحك باللي ما ديرش ليفور؟ بهاد السبه، بهاد السبه قال فوالا نلقى السبه وشنو؟ انا ما نديرش. دونك tu veux donner de la crédibilité. Tu es en train d'adopter وراك تقنع في روحك لك ارغيومون باللي عندك الحق باللي انا ما نديرش دي زيفور. اوكي با سوسي. سي تو ريفوز يجيبوا لك يجيبوا لك يعني واش كاين في الدنيا هذه لا موتيفاسيون راح تبوجي باسكو tu refuses. Parce que la motivation elle est intrinsèque. Les gens sont en train de chercher la motivation ailleurs. Non ما تحوس حتى عند واحد. هذاك لا بيرسون سي اون بيرسون اللي جوست تقدر توريونتيك un facteur déclenchant. Mais la motivation elle est intrinsèque. Les gens cherchent la motivation dehors, برا عند d'autres personnes. Non. لو كان انت ما تحبش صدقني، لو كان يجيبوا لك واش يجيبوا لك واش يجيبوا لك اوكي، يجيبوا لك هنايا ما باش يكون لا بيرسون يعني كو موتيف لو بلوس كي موتيف لو بلوس دون لو موند ما حش تموتيفيك باسكو توا tu refuses. et le refus هدايا يجي من plusieurs paramètres. et الحاجه الاولى والاخطر حاجه في لا موتيفاسيون هذه كاين ناس هي ناس اللي ما تحبش تتعلم وناس اللي حاسبه روحتها معلمه. يونا بوكو ناس اللي حاسبين روحتهم معلمين وهما دون لابسولو ما راهم معلمين. اوكي كاين ناس اللي عم بالو باللي هو يعرف غير ما يعرف حاجه او غير يخرط على روحه. et pour fuir c'est-à-dire la responsabilité et le noyau تاع الحاجه واش يدير؟ انا نعرف انا je m'en fous. qu'est-ce qu'il fait? il bloque les autres. هذاك ما يعرفش، هذاك ما كاش، ما كان والو خو اوكي tu vois c'est la première cause للناس هو ما يعرفش واحد. سينو كاين خواف ما يحبش يافونسي، ما يحبش، يخاف من كلش. il préfère vivre, c'est-à-dire vivre l'état mauvais, négatif, actuel, que de changer d'habitude. كاين بزاف اللي يخافوا يبريو يعيشوا ماشي مليح que de faire des efforts. Et c'est un point qui est hyper important. Il faut faire des efforts dans la vie. ما تقدرش انا مش ترفد القهوه هذه tu dois donner un message لو سيرفو ديالك ارفد القهوه، مش ترفد القهوه، مش تجيبها، مش تشربها. القهوه ما تطلعش ديريكت عندك في فمك وتشربها، مستحيل. با لو كافي ما تشريهش، ما تجيبش، ما تحطوش، ما تشريش لو فير، ما تشربش القهوه. اي دونك دوكو فات دي زيفور مي زامي، فات دي زيفور. ونكمل. Les mauvaises habitudes faciles à apprendre et sont difficiles à vivre. Et les bonnes habitudes, elles sont très difficiles à apprendre et très faciles à vivre. Alkom زين gardez la pêche et foncez, avancez les jeunes. Après les paroles والهضره هذه قاعدتك كاين ناس راح تاخذها elle va la standardiser على حساب l'état ديالها et elle va trouver mille excuses et 1000 causes pour avancer. Il y a d'autres personnes, qu'est-ce qu'ils vont faire? Ils vont plus bloquer directement les paroles. دا يفهم بزاف. Ils vont rester في l'état ديالهم d'arrogance, de négligence ولا تاع le manque de الفهم. نهاركم سلام.